السلام عليكم مشاغ ايتيديون، اتمنى تكونوا بصحة جيدة وفي أحوال طيبة إن شاء الله تعالى. نتمنى لكم المزيد والمزيد من التوفيق والتألق والنجاح. دونك بعد ما شفنا في لا بروميير سيونس لو كومبورتمون دو لا بوبين، عرفنا علاش كيوقع لو روتار لا بوبين سوا في لو ريجيم بيرمانونس سوا في لو ريجيم ترانزيتوار. اون بليس بيان سور لو رول ديال البوبين سوا كانت اون بوبين ريال ولا اون بوبين ايديال. قلنا دو مانيير جينيرال ان هاد لو روتار اي دو بيان سور للفينومين دوطو induction. Donc cette séance hadi inchallah غادي نكملو في لو سيركوي ار ال و بريسيزامون غادي بيان سور غادي ندويو على لي زيكواسيون ديفيرونسييل بوسيبل دون لو سيركوي و غادي ندويو على كلكو اوتيليتي ديال هاد لي زيكواسيون ديفيرونسييل. دونك سويفي موا جوسكا لا فان دو سيت سيونس. بيان، دونك خدينا هاد لو سيركوي هذا سامبليفيي بيان سور، فيه اون بوبين d'inductance L et de résistance interne petit r, ou bien sûr c'est une bobine réelle que nous avons dit dans la séance précédente. Bien sûr, relié à la bobine, un conducteur ohmique, ou bien sûr, le générateur, nous avons dit un échelon de tension montant. Bien sûr, la tension là, augmente au cours du temps. Bien, donc la première position, lorsqu'on met l'interrupteur CAF, la première position, automatiquement, la bobine, bien sûr, reçoit le courant électrique débité par le générateur. Donc, je nomme les paramètres, je nomme les variables. Bien sûr, deuxième position, radin douala diode. Donc, un circuit fermé, fait le diode, la bobine, le conducteur, on met quelque chose après, inchallah, ta'ala. Donc, là, l'équilibre est la position numéro 1. Donc, on bascule l'interrupteur K, la position 1, à T égale 0. Donc, le courant qui circule maintenant, ou le courant débité par le générateur. Donc là, retenez bien les paramètres du circuit. Au milieu de la les paramètres, bien sûr, on a les constantes. Je suis bien sûr le circuit RC. On a R, petit r, L et E. Donc on a quatre paramètres et les variables dans le circuit. On a bien sûr UR, UB et I. Bien sûr, l'échelon descendant, on peut utiliser bien sûr l'énergie magnétique ou bien la puissance magnétique. Donc, l'équilibre de l'échelon montant de tension, bien sûr, voit les trois variables UR, UB et I. Donc, puisque l'équation différentielle qui confie à bien sûr la fonction et dérivée d'IA, donc c'est une équation différentielle en fonction de l'un des variables qui fait le circuit RC. Donc, les variables UR, UB et I. Donc, on peut avoir l'équation différentielle en fonction de I. Vous savez bien sûr, l'équation différentielle, on utilise la loi d'additivité des tensions. Donc les tensions, il y a au moins UB, UR ou E. Donc le trajet est IWADA, voilà. Donc la convention récepteur UB, à le sens opposé bien sûr, à dire UB. Donc à dire UR. Ou bien sûr la somme des deux tensions, UB et UR, à la voie bien sûr E. Donc c'est dans les comme équation différentielle d'après la loi d'additivité ou la loi de Maille. Donc on dit UR plus UB égale à E. Ou on a bien sûr une bobine réelle. Donc on dit UR R fois I, UB RI plus LDI sur DT égale bien sûr E. Factorise I, on dit R plus R facteur de I plus LDI sur DT égale à E. Maintenant, on a la R total. Donc, on a I plus L sur R plus R DI sur DT égale, bien sûr, E sur R plus R. On a dit équation différentielle en fonction de I. La variable n'a pas, bien sûr, I. Bien sûr, la grandeur de la dérivée de L à la R total, voilà. هاد الغروندور هذا اللي نضرب في الديليفي هو الطو، ساشون كو هاد لا فونكسيون بريميتيف بوحدها، مي جلوبالمون رد معايا البال، إذا شدينا الغروندور اللي نضرب في الديليفي وقسمنا على الغروندور اللي نضرب في البريميتيف، كنلقاو الطو ديال لو سيركوي، توجور، شناهي الطو؟ هو الغروندور اللي نضرب في الديليفي نقسمو على الغروندور اللي نضرب في البريميتيف، شحال نضرب في البريميتيف هنا؟ نضرب فيها واحد، دونك واحد في إي هي إي بيان سور، إذا الطو ديال لو سيركوي هي إل
على r plus r. دغيا استاذ باش عرفنا القضيه هذه نقول لك جناب بيان سور ماتيماتيكمون بارلون حنا كنا شفنا في لو سيركوي ار سي الديريفي كنضرب في ار سي ولقينا ار سي شنو هو لا كونستانت دو طون دونك توجور الغروندور اللي مضروب في الديريفي قسمتي على الغروندور اللي مضروب في بريميتيف اش كتلقى كتلقى بيان سور لا كونستانت دو طون مي جنا القضيه هذه الفا دي اكس سور دي تي بلس بيتا اكس ايغال بيان سور غاما دونك عندنا ايكواسيون مثلا عندنا ديفيرونسييل شكون هنا بيان سور في المات الفاريابل هو اكس دونك عندي الفا دي اكس سور دي تي بلس بيتا اكس ايغال غاما هذه سي ايكواسيون ديفيرونسييل بيان سور الفاريابل هو اكس نجيب هاد غاما هنايا هنا بيان سور بنشرح لك علاش ملي كنشد هاد غروندور اللي مضروب في الديريفي نقسمو على الغروندور اللي مضروب في بريميتيف كنلقاو بيان سور طو بوكوا دونك نعمل هنا بيتا تولي عندي سوف نخدمو ماتيماتيكمون بارلون بالشونجمون دو فاريابل دونك جو سيبوز ان هذا هو y دونك بوزون كو y ايغال ا x موان غاما سور بيتا دونك dy سور dt ايغال بيان سور dx سور dt بيان سور حنا ملي كنقولو x هو الفاريابل دونك شنو هادو هادو كاملين سون دي كون سون دي كونستانت دونك ديريفي ديال y غيبقى لي غير الديريفي ديال هو الديريفي ديال x علاش لان هذا كون كونستانت الديريفي ديالو غيساوي زيرو دونك dy سور dt بقات لي هي شناهي هي dx سور dt بيان سور دونك نجي نعوض هنايا فهاد ليكواسيون ديالي غتولي عندي الفا dx سور dt شناهي هي dy سور dt بيان سور درنا شونجمون فاريابل زيد بلوس بيتا فاش مضروبه شناهي هادي هادي هي y بلوس بيتا y égale bien sûr 0. Derrière le grand d'or, on a dit alpha dy sur dt égale à moins bêta y. Donc, j'ai oublié de dire ou de dire de dire, on a dit tout simplement dy sur dt sur y égale moins bêta sur alpha. Tout simplement. Dy sur dt sur y, on a dit y prime sur y راه انت كتعرف هاد القضيه هادي لان دي سور دي تي راه هي ديريفي ديال y بيان سور vous savez que ln ديال y درنا ليه ديريفي شنو هو هو بيان سور y prime سور y دونك هاد لو سونس شنو درت درت ديريفي درنا دي ديريفي اللي قلت لك ديريفي ديال ln دو y غتقول لي y prime على y دونك شنو هي لوبيراسيون انفيرس ديال ديريفي هي البريميتيف دونك في هاد لو سونس هذا اش غنديرو غادي نديرو بري بيان سور البريميتيف اذا لا قلت لك ديريفي ليا ال ان دي y هو y بريم سور y قلت لك عطيني البريميتيف ديال y بريم على y اش كتقول ليا هي ال ان دو y اذا ندير لي البريميتيف هنا البريميتيف ديال اش ديال y بريم على y غتقول لي البريميتيف ديال y بريم على y هي ال ان دو y اذا غنجي نعوض هذا الشيء كامل ياك اللي هو هذا باش بال ان ديال y شنو درت دابا انا درنا البريميتيف بلس واحد لا كونستانت ديال بريميتيف هادشي كتعرفوه في المات نسميها كونستانت سي 1 دونك باش تبقى عندي هنا هاد ليغاليتي صحيحه بما انني في هاد الطرف هذا درت البريميتيف خصني في الطرف الاخر ندير بريميتيف دونك البريميتيف ديال موان بيتا على الفا البريميتيف ديال كونستانت شنو البريميتيف ديال كونستانت هو بيان سور كونستانت فوا فاريابل اذا هي موان بيتا سور الفا تي بلس واحد الكونستانت ديال بريميتيف نسميها سي 2 الا جينا بيان سور ماتيماتيكمون بارلون قلنا لك مثلا 2x دير ليها الديريفي غتقول لي هي 2 اذا من هنا حتى هنا شنو درنا درنا الديريفي زيد اعطيني البريميتيف ديال 2 غتقول لي هي 2x دونك هنا درنا الديريفي وهنا شنو درنا درنا البريميتيف البريميتيف ديال 2 شنو هي 2x اذا الا كان عندك واحد الكروندور كونستانت عدد جوج ثلاثه اربعه الى اخره قلت لك دير لي الا قلت لك دير لي الديريفي الديريفير ديالو راه زيرو الا قلت لك دير لي البريميتيف اش كدير كضربو فوا فاريابل اذا البريميتيف ديال كونستانت شنو هو هو كونستانت فوا فاريابل هذاك الشيء درت هنا عندي انا هاد الكروندور كيدير كامل هذا كونستانت اذا البريميتيف ديالو شنو هو هو انني نضربو فاش في الفاريابل بيان سور فاريابل ديال الفيزيك راه هو لو طون دونك شدينا ضربناه في لو طون اذا كيف ما درت البريميتيف هنا خصني ندير البريميتيف في لوتر
كوتي. غير هو هنا البريميتيف ديال إيكغيك بريم على إيكغيك هو الان دو إيكغيك، وهنا البريميتيف ديال كونستانت هو كونستانت فوا فاريابل، وتوجور كندير واحد الكونستانت ديال البريميتيف كوم فو سافي بيان سور. انا ماتيماتيكمون بارلون انا قلت لك مثلا حدا 2 اكس دير حداها مثلا واحد 3، الديريفي ديال هادشي كيما غيبقى لك غير 2، ان الديريفي ديال 3 راه هو زي زيرو. هذاك الشيء اش كنديروا ديما كندير واحد بلس واحد الكونستانت، تقدر تكون عندي كونستانت، وهاد الكونستانت باش كنلقاوها هاد الكونستانت عقل عليها كنلقاها بالكونديسيون انيسيال، وهادشي بيان سور راه دايرينو في المات. دونك شوف معايا هنا ندير هاد الكروندور هنا اش غيولي عندي، غتولي عندي ال ان ديال ايكغيك اش كتساوي موان بي سور الفا تي بلس سي 2 موان سي 1. هاد الكروندور دينا هنا غيولي نيجا نيجاتيف. علاش بيان سور كنديرو هاد لا كونستانت هنا؟ لانه هنا واخا يكون عندك شي نومبر كونستانت، نومبر كيما كان 0 3 4 ملي غدير ليه الديريفي اش يبقى لك؟ غيبقى لك غير الكروندور اللي مضروب فاش في الفاريابل. اذا البريميتيف ديال 2 واش ناهو؟ البريميتيف ديال 2 هو نشد 2 نضربها فاش فاريابل وندير حدا واحد بليس كونستانت. هاد الكونستانت باش كنلقاوها؟ هاد الكونستانت كنلقاوها بلي كونديسيون انيسيال، يعني تقدر تكون 3 0 4 10 اللي بغات تكون، اي عدد 10.5 اللي بغات تكون. المهم هو ان البريميتيف دير واحد غروندور كونستانت هو كونستانت فوا فاريابل بلس اون سيرتان كونستانت اللي كنلقاوها بلي كونديسيون انيسيال. علاش؟ لانك ملي غتمشي انت هنا غتكون عندك هنا كونستانت بلس كونستانت فوا فاريابل وغادير ليه ديريفي غتلقى بيان سور غروندور كونستانت. ميتنون هاد غروندور هذا ندير هنايا غيولي نيجاتيف، غتولي عندي ال ان ديال ايكغيك ايكالا موان بيتا سور الفا تي بلس سي 2 موان سي 1. هاد غروندور كامل نسميه انا سي، غتولي عندي ال ان ديال ايكغيك ايكال موان بيتا سور الفا تي بلس سي. هادشي كامل نسمي انا واحد لا كونستانت سي. ندخل ميتنون ليكسبونونسييل، معروف ليكسبونونسييل كيحيد ال ان، تولي عندي ايكغيك ايكال اكسبونونسييل موان بيتا سور الفا تي بلس كونستانت. نفرق هاد الجوج هادو غتولي عندي هي ليكسبونونسييل موان بيتا سور الفا تي فوا اكسبونونسييل سي. بيان سور هنا خدمت بالغولاسيون ديال بويسونس، ا على بويسونس ان فوا ا على بويسونس ام راه هي ا على بويسونس ان بلس ام. ما درتش شي حاجه هنايا. هاد الكروندور هذا نسمي مثلا كا، تولي عندي هي كا اكسبونونسييل موان بيتا سور الفا تي، وهادي بيان سور هي ايكغيك. شنو هي ايكغيك؟ بيان سور ايكغيك هي اكس موان غاما سور بيتا ايكال كا اكسبونونسييل موان بيتا سور الفا تي. ندي هاد الكروندور هنا غتولي عندي اكس اش كتساوي؟ هي كا اكسبونونسييل موان بيتا سور الفا تي بلس بيان سور غاما سور بيتا. وهذا بيان سور هو لا فورم اللي بغيت نوصل لي انا ندير عليه واحد ديسكوسيون قبل ما ندوزو لوبجيكتيف ديالنا بيان سور. فكرت معايا البال هنا ليكواسيون ديفيرونسييل اللي كنا خدامين عليها هنا هي الفا دي اكس سور دي تي بلس بيتا اكس ايكال بيان سور غاما. وهاد ليكواسيون هادي كتشبه لي زيكواسيون اللي شفنا في الار سي، وكتشبه حتى ليكواسيون اللي لقينا ميتنو في لو سيركوي ار ال اللي هي بيان سور ايكواسيون اون فونكسيون دو اي. علاش كتشبه ليها بيان سور؟ لان فيها بريميتيف وفيها ديريفي نيميرو 1، بريميتيف وفيها البرومي ديريفي. دونك رد معايا البال، حنا شنو كنا لقينا؟ لقينا بحال هكا اي بلس ال على ار بلس ار في دي اي سور دي تي ايكال بيان سور او على ار بلس ار. دونك دي اكس سور دي تي في المات هنا لقينا هاد دي اي سور دي تي، و اكس راه هي بيان سور اي. غير باش نوضح لك الكومباريزون بيناتهم، وهذا الشيء كامل اش كيساوي او على ار توتال هي بيان سور غاما. دونك رد معايا هنا مزيان، هاد لي زيكواسيون ولا لي زيكواسيون اللي شفنا في السيركوي ار سي ما كانش كيقول لك يو سي مثلا في لي شلومونطون كيقول لك يو سي دو تي هي ا بلس بي اكسبونونسيال مو الفا تي. بيان سور التلاميذ اللي متبعين راه كنا دوينا على شي اون ديتاي. اذا اش كيبان لك؟ كيبان لك ان السوليسيون ديال ليكواسيون ديفيرونسيال اش كيساوي؟ كيساوي كونستانت بلس كونستانت في ليكسبونونسيال، والفور في ليكسبونونسيال كاينه واحد كونستانت مضروبه فاش؟ في لو طون. هي هادي شنو؟ من جاني هاد السوليسيون راه الاصل ديالهم هو انهم داروا شونجمون دو فاريابل. فين داروه؟ داروه ليكواسيون ديفيرونسيال. دونك اش كيلقاو؟ كيلقاو كونستانت هما كونستانت في ليكسبونونسيال ها هو بلس واحد كونستانت ها هي، ودائما وسط ليكسبونونسيال اش كاين؟ كاينه واحد كونستانت مضروبه في لو طون ها هي.
Donc la solution, l'asl dialo min jat la solution hada, raha jabou min changement de variable. Ou hada. Bien sûr, hachi ghatkounou chtou fil mat ou la dertouh bien sûr fil mat. Ou la bien sûr ba ghadirouh fil mat mustaqbalan. Donc li kihemni daba ana hna houa anna had la forme dial la solution de l'équation différentielle en fonction de x, solution diala bien sûr ou hada min ja, raha jani min changement de variable. Donc rd maya lbal hna, juste ghandir wahed simple modification ala hada. نجيب هذا غروندور هذا تحت من لو طون غتولي عندي x سيكري سو لا فورم k اكسبونونسييل موان t سور الفا على بيتا هو كسر كبير هذا زيد بلس غاما سور بيتا. حنا بيان سور كنعرفوا ان الاكسبونونسييل اي اون فونكسيون. شنو قلنا بيان سور من النوكليير؟ قلنا ان هذا غروندور هذا اللي كيكون وسط الاكسبونونسيال خصو يكون سونز يونيتي. علاش؟ لان الاكسبونونسيال راه فونكسيون. دونك هادشي كامل مالو؟ هادشي كامل خصو يكون سونز يونيتي. بما ان لو طون بسكوند، اذا هذا باش خصو يكون؟ اذا هاد الكوفيسيون كامل خصو يكون بسكوند. يعني ان لو ديمونسيون ديال الفا سور بيتا مالها خصو يكون لو ديمونسيون ديالها كامل باش كيساوي ليا تي اللي هي شناهي بيان سور سو سكوند. باش تكون عندي سكوند على سكوند تمشي ليا السكوند مع السكوند يبقى ليا ليكسبونونسيال سونز يونيتي. اذا هذا مالو خص يكون باش بالسكوند. اشناهو الكروندور اللي عندنا في لو سيركوي سوا في الار سي سوا في الار ال بالسكوند؟ الكروندور اللي يكون بالسكوند في لو سيركوي كامل هو لا كونستونت دو طون. اذا هذه مالها؟ هذه راه هي لا كونستونت دو طون. لقينا لا كونستونت دو طون، شدينا الكروندور اللي مضروب في الديريفي وقسمناه على الكروندور اللي مضروب في البريميتيف. اش كنلقاو؟ كنلقاو لا كونستونت دو طون. اشنو هو الدليل؟ هو هذا الدليل قدامك. جو بونس بيان سور هادشي راه كلير، ما كاينش شي حاجه اللي هي كومبليكي، داكشي راه عادي. دونك رد معايا البال هنا، ماتنو غادي نمشي نكمل مع ليكواسيون ديفيرونسيال اون فونكسيون دو اي اللي لقيناها، واشنو لي غومارك اللي خصني نرد بالي منهم اللي نقدر بيان سور نكونفرونتيهم في ليزيكزارسيس. بيان، دونك ماتنو نرجعوا ليكواسيون ديفيرونسيال ديالنا هي هادي، لقيناها اون فونكسيون دو اي، دونك شنو هما لي زانفورماسيون بيان سور نقدر نتيري من هاد ليكواسيون هادي. بروميييرمون نقدر نعرف ليكسبرسيون ديال اي ماكس. دونك يقدر يجي في ليكزارسيس يقول لي دابخي ليكواسيون ديفيرونسيال تروفي ليكسبرسيون دو اي ماكس. بيان سور هادي ساهله، غادي نرجع هنا ونعوض اي باش باي ماكس. تولي عندي اي ماكس فوالا بلوس ولا اي بي اي بيرمانون ال على ار بلوس ار في دي سور دي تي ديال اي ماكس ايكال ا او سور ار بلوس ار. ما درت والو هنا، شنو درت؟ عوضت غير اي باي ماكس. معروف ان اي ماكس واحد غروندور ملي كيوصل لافالور ماكسيمال ديالو، اي غروندور ملي كيوصل لافالور ماكسيمال ديالو كيولي كون كيولي كونستونت. بحال مثلا هنا في ليشلون بيان سور دو تونسيون مونطون، قلت لك ريبريزونتي ليشلون اون فونكسيون دو طاش. تقول لي غتقول لي هادي او ار مثلا، ياك هنا زيرو، هنا كي كانت افون زيرو، حنا كنعرفوا ان لو طون هنا راه ما يكونش يكون نيجاتيف، كي كانت او ار كان زيرو. دونك لوسكون باسكول لانتيريبتور في البوزيسيون ان، اش غيوقع لا طونسيون او ار؟ ايل سوغمونت. ملي كيوصل لافالور ماكسيمال ديالو واش غيفوت الماكسيموم ديالو؟ نو امبوسيبل. لافالور ماكسيمال هي هادي، هاهي هادي هي او ار ماكس. اذا هادي هي ليشلون بيان سور مونطون دو طونسيون. اذا اللي كيهمني انا شنو هو؟ هو انه واحد الكويفيسيون فاريابل ملي كيوصل لافالور ماكسيمال ديالو كيولي كونستونت. اذا اي ماكس مالها كونستونت، ديريفي ديالها شحال يساوي؟ زيرو. اذا هاد الكروندور كامل غادي يساوي لي زيرو. اش بقات لي انا؟ بقات لي اي ماكس ايكال او على ار بلس ار. ومن هنا بيان سور يقدر يقول لي احسب اي ماكس ولا احسب بوتي ار مثلا. نقول لي مثلا بوتي ار اللي هي ار بلس ار ايكال او سور اي ماكس. اذا ار هي او سور اي ماكس بيان سور موان ار. وبيان سور بهاد لا ميثود بيان سور يقدر يطلب مني اي باغاميتر من هادو، غير هو اللي كيهمني انا دابا هنا وشنا هو؟ راه هو ليكسبرسيون ديال اي ماكس. عندي اكسبرسيون دو اي ماكس وعندي ليكسبرسيون دو طون، هادي هي لا كونستون دو طون. علاش؟ الا شدينا هاد غروندور هذا اللي مضروب في الديريفي وقسمني على غروندور اللي مضروب في بريميتيف اللي هو ان فهاد الحاله راه هي طو. اذا طو شنا هي؟ هي ال على ار بلس ار. اذا بيان سور هنا اش كيبان لينا؟ كيبان لينا انه واحد ليكسبيريونس اللي خلينا الجينيراتور نفسه ما بدلناش، تبقى عندي او مالها كونستونت. دونك لوسكون شونج لان دي ريزيستونس اش يوقع الاي ماكس؟ اي ماكس بيان سور فا سو شونجي. وهنا بيان سور بالنسبه للطو اما يبدل لي ار توتال ولا وحده من لي زير ولا يبدل لي لاندكتونس ال، لانه في الغالب كيخلي نفس الجينيراتور. اذا اللي غيتحكم في اي ماكس
هما لي ريزيستانس ولا غيتحكم في الطو هما لي ريزيستانس اي لاندكتانس ال وبيان سور او راك تعرفوها بيان سور بالفولت لي ريزيستانس اون اوم اي ماكس اون امبير طو كونستون دو طون بالسكوند ال لاندكتانس بالانري توجور بيان سور غاديرها بالاوم يقدر باغ اكزومبل بيان سور في هذا ليكزارسيس اي ريبريزونتي بيان سور يعطيك ريبريزونطاسيون ديالاش دي اي سور دي تي بالامبير سكوند موانز 1 بيان سور هنا عطيني اي مثلا بالميلي امبير ويعطيني اون فونكسيون دايره بحال هكا يعطيني واحد لا دغوات داير بحال هكا دونك بالنسبه لي ستوديون اللي متبعين لاشين يقدروا يتادابطوا مع هاد لي فيغور حقاشناهم في لو سيركوي ار سي هنا لاناليز ديال هاد لا كوب هذا كاين بليزيو ميثود ميثود نيميرو 1 نقول لك هادي بيان سور سي اون فونكسيون افين دونك نقول لك دي اي سور دي تي en fonction de i est une fonction affine. Et yani l'équation de droite, on va de la forme di sur dt égale à ki plus b. Tel que kashnawa est le coefficient directeur. Est le coefficient directeur. Beshnawa ou alors donné à l'origine. L'ordonnée bien sûr à l'origine. Bien. إذن بي راه هي هاد البوان هادي وكا بيان سور ناخذ دو بوان القا نيجاتيف علاش لا دغوات بيان سور ديك كرواسون ناخذ دو بوان بيان سور اللي كيمني دابا هنا شنو غندير غندير ليدونتيفيكاسيون نكومباري هادي مع ليكواسيون ديفيرونسيال اللي عندي خصني ليكواسيون ديفيرونسيال نكتبها على هاد لا فورم دي اي سور دي تي ايغال ا كي بلس بي بيان دونك هذا ندي هنا تولي عندي ال فوالا ال سور ار بلس ار انا غادي معاك بشويه دي اي سور دي تي غندي اي هنا غتولي موان اي بلس او على ار بلس ار انا بغيت نكتب ليكواسيون بحال ديال الدروات يعني خصني نحيد هذا الكويفيسيون هذا تبقى لي غير دي اي سور دي تي باش نحيدو خصني نضرب في المقلوب ديالو نضرب في ار توتال على ال نضرب فاش في ار بلس ار على ال ياك غتمشي ليا ال مع ال و ار توتال مع ار توتال بقات ليا بقات ليا دي اي سور دي تي هذا خصني نضربو هنا غتولي هي موان S moins R plus R sur L fois I plus on va trouver aussi là un petit R total mais R total plus lié E sur L il y a E sur L et bien sûr il y a l'équation différentielle et le kait et d'en dire la comparaison bien droite ou l'équation différentielle qu'est-ce qu'on trouve donc par comparaison comparer l'IA S n'a pas le coefficient directeur le coefficient directeur ou au moins r plus r sur l b chnawa et b bien sûr y e elle est juste une simple comparaison et d'un bien même la règle de droite je vais vous lire il va te des questions مثلاً il va te demander l لقيتي l و انت عندك r total l من جبتيها هنا جبتيها من ك اذا لقيتي l و انت عندك r total يقدر يطلب منك e مي غتجيب e من لوردوني ا لوريجين هذه شنو هي هذه هذه هي e على l دونك انت غادي ولا عطاك او شنو غادي انت غتمشي لبي غتقول لي هي او على ال اذا ال هي او سور بي بما انك لقيتي ال غادي تعوضها هنا باش تلقى ار تو توتال ولا عطاك غير واحده من هاد لي ار وطلب منك الاخرى المهم انك خصك توصل لا كومباريزون ان الكويفيسيون ديريكت هو موان ار توتال على ال وان بي هي او على ال يبقى يسولك دي كيسيون على هاد الشيء هذا نوتي بيان انك كيف ما قلنا قبيله غتكون نيجاتيف علاش لان لا فونكسيون ديالك ديك كرواسونت دونك الموان ديالك مع هاد الموان راه غتبقى هادشي بيان سور بوزي بوزيتيف يقدر بيان سور هنا واحد شنو يدير يقول لك انا نجبد كا بواحد الطريقه شنو هي الطريقه يمشي ياخذ اي فالور من اي بيان سور شاك فالور دو اي منا كوريسبون واحد لا فالور ديال دي اي سور دي تي يلقى بالنسبه لهاد لا فالور دو اي شوازي يلقى ليها دي اي سور دي ديالها ياك اذن عنده اي وعنده دي اي سور دي تي دونك يقدر بيان سور يلقى لو كويفيسيون ك بما اننا بيان سور كنقدروا نجو نعوضوا هنا اي باش نلقاو دي اي سور دي تي هنا ايكيفالونت والوبجيكتيف هو انك تلقى ك اذا هاد دي اي سور دي تي شنو هي ايت ان نومبر ديريفي شنو هو كويفيسيون ديراكتور وهنا بيان سور غير واحد الغومارك بغيت نوقف عليها رد معايا البال ها هو لا كورف ديال اي اون فونكسيون دو طون حنا بيان سور شفنا في لا سيونس بريسيدونت ان اي كتمشي من الزيرو حتى لواحد لا فالور ديفيرون دو زيرو في لا بوبين بيان سور هاد الغومارك دوينا لها ملي بغينا ندوي على لو فينومين دوطو اندكسيون اذا اي مي كتمشي اذا اي كتمشي من زيرو حتى لاون فالور ماكسيمال اللي هي شناهي هادي هي
اي ماكس اي بي باغ اكزومبل دونك رد معايا البال هنا جيت مثلا درت لك طونجونت بيان سور هنا هذه غير جوست اون بتيت رومارك علاش لان هاد اي باقي غنجبد السوليسيون ديالها وغنعوضو غنعرفو علاش لا فورم ديالها بحال هكا غير هو بيان سور دابا بغيت نوقف على واحد رومارك اسونسييل هو ان اي بيان سور غادي نلقاوها انها كروسونت اش كيمثل لي هذا كيمثل لا طونجونت ا تيغا زيرو اذا اشنا هو الكوفيسيون ديراكتور ديالو هو دي اي سور دي تي علاش لان كتقول لي هاد لا طونجونت مالها هاد لا طونجونت ا تيغا زيرو اي اون فونكسيون لينيير اذا غتقول لي استاذ دونك غتقول لي اي كتساوي مثلا ا فوا تي تلك اشنا هي هي كوفيسيون ديراكتور اذا دي اي سور دي تي شنو غتلقاها هي ا هي الكوفيسيون ديراكتور اذا اوتوماتيكمون اشنا هي دي اي سور دي تي هي الكوفيسيون ديراكتور ديال لا طونجونت بيان سور ديال لا كورب كو ريبريزونت اي اون فونكسيون دو طون اش كيوقع الكوفيسيون ديراكتور او كور دو طون دي اي سور دي تي اللي هو ا اش كيوقع لي او كور دو طون يعني مثلا جينا رسمنا واحد طونجونت اخر هنا طونجونت اخر هنا غتقول لي هذا سي اون فونكسيون افين ياك مزيان الا حسبنا بيان سور الكوفيسيون ديريكتور ديال هاد طونجونت هذا غنلقاوه صغر من الكوفيسيون ديريكتور ديال طونجونت الاول علاش يعني لا بونت هنا كتسوق قداش ولا بونت هنا كتسوق عليها لا بونت غادي كتصغر زيد دونك ماتنو نديرو هنا مثلا هاو اش وقع لا بونت مع لوريزونتال غادي كتصغر اش غيوقع لي طونجونت دو الفا بيان سور طونجونت دو الفا اللي هي كوفيسيون ديريكتور اش كيوقع عليها غادي كتصغر حتى اش حتى ان سانول اذا اش كيوقع للكويفيسيون ديريكتور الكويفيسيون ديريكتور ديمينو او كور دو طون و بيان سور هاد الرمارك راكم شتوها فاش شتوها بيان سور في سويفي طومبوريل اش كيوقع للكويفيسيون ديريكتور اللي هو دي اكس سور دي تي كنت كتقول لا فيتاس فوليميك اللي هي في ايغال 1 سور في في دي اكس سور دي تي اش كيوقع دي اكس سور دي تي اللي هو كويفيسيون ديريكتور غادي كينقص من تما كتقول ليا كتقول ليا ان لا فيتاس فوليميك ديبون دو دي اكس سور دي تي لان كوفيسيون ديال 1 سور في مالو كونستانت اذا شكون اللي كيتحكم في لا فيتاس فوليميك اللي كيتحكم فيها هو دي اكس سور دي تي اللي هو كوفيسيون ديريكتور اش كيوقع الكوفيسيون ديريكتور او كور دو طون كتنقص اذا شكون كتقول ليا انت كتقول ان لا فيتاس فوليميك ديمينو او كور دو طون علاش لان دي اكس سور دي تي ديمينو او كور دو طون كتقول ليا بيان سور الفاكتور سينيتيك ريسبونسابل راه هو لا كونستاسيون انيسيال دي رياكتيف المهم هو شنو هو هو ان لو كويفيسيون ديريكتور ديما مالو غادي كينقص او كور دي طون بيان سور راه كيبان لك ان هاد لونغل الفا اللي كتكون توجور بين لوريزونتال وبين لا طونجونت شوف غادي كتنقص او كور دو طون ملي كتوصل هنا راه الفا كتساوي زي زيرو علاش ما عندكش اون فارياسيون غادي كتنقص حتى كتولي اش كتولي نول مال اي كتولي اي كونستانت ما كايناش اون فارياسيون اذا باش تولي نول فينالمون خاصها تكون غادي كتنقص ماشي هي غادي كتزيد وتولي نول امبوسيبل اذا باش تولي نول هنايا اشنو خصو يوقع ليها خصها تكون غاديه وكتنقص كتنقص كتنقص حتى كتولي زيرو يعني اي مالا نو سوبي اوكون فارياسيون ما كايناش اون فارياسيون هنا ايشيا مالا غاديه كون كونستانت ما كاينش شي دلتا اذا باش تولي دي اي سور دي تي ولا دلتا اي سور دي تي تولي كتساوي زيرو خاصها تكون غاديه وديجا ال ديمينو او كور دو طون حتى تولي نول في هذا الانترفال يعني فاش في الريجيم بيان سور بيرمانون اللي غيخلي لك هادشي يبان لك بوكو بلو كلير هو هاد ليكواسيون هادي اش كيوقع الاي او كور دو طون اي ماشي دي اي سور دي تي اش كيوقع الاي او كور دو طون غتقول لي استاذ اي اوغمونت حنا ما كندواش فهاد الكويفيسيون مالو لان كونستون بيان سور ما انفلونسيش اذا رد معايا البال لا فارياسيون دو اي مالا اي اوغمونت مع هاد الموان غيولي هادشي كامل ال ديمينو دونك دي اي سور دي تي مالا دي اي سور دي تي ديمينو او كور دو طون وبيان سور بهاد لا ميثود يبان لك هادشي هذا بوكو بلو كلير ملي غتولي اي ماكسيمال اش غيوقع لهادشي هذا يعني في لا فان ديال اي هنا ملي ولات اي ماكسيمال جي عوضها هنا غتولي عندك دي اي سور دي تي في ليطا فينال اش كتساوي في ليطا فينال يعني اي غتكون في ليطا فينال لان هذا كونستانت هذا كونستانت شكون يتحكم في دي اي سور دي تي هي اي غتقول لي هي موان ار بلس ار على ال في اي في ليطا فينال بلس او سور ال اي في ليطا فينال هي اي ماكس كتساوي اي ماكس هي او على ار عوضها هنا غتولي عندك دي اي سور دي تي في ليطا فينال ايغال موان ها هي ار بلس ار على ال في اي ماكس شنو اي ماكس هي او على ار بلس او سور ال اذا شنو درنا بغينا نعرفوا دي اي سور دي تي الكويفيسيون ديريكتور بغيت نعرف الكويفيسيون ديريكتور في ليطا فينال هنا ماشي اي هنايا هي اي ماكس باينه زيد غتمشي لي هنا ار توتال مع
R total. بقات لي هنا بقات لي موان راه كاينه موان هاهي موان E sur L plus H plus E sur L. إذن DI sur DT في ليطا فينال اش كتساوي؟ كتساوي زيرو. وبيان سور هادشي اللي قلنا دونك كل ما اي كتزاد حتى كتولي ماكسيمال اش كيوقع للدي اي سور دي تي غاديه وكتصغر حتى كتولي نول العكس علاش لان بيناتهم موان ملي بغينا نعرفوا حنا الدي اي سور دي تي كوفيسيون ديكتور في هذا الانترفال هذا لقينا اش لقيناه زيرو دونك اون فونكسيون كو اي اوغمونت الدي اي سور دي تي ديمينو او كور دو طون وملي كتولي اي ماكسيمال اش كيوقع للدي اي سور دي تي كتولي نول دابري بيان سور ليكواسيون ديفيرونسييل. اذا maintenant حنا شنو شفنا شفنا بان دي اي سور دي تي ديمينو او كور دو طون امتى كتولي دي اي سور دي تي نول كتولي دي اي سور دي تي نول ملي كتولي بيان سور اي كونستانت يعني اي وصلت لا فالور ماكسيمال هادشي بيان سور عرفناه مي امتى غتكون دي اي سور دي تي ماكسيمال وعقلوا على هاد لي رمارك مزيان غتكون ماكسيمال ا تي ايغال زيرو وهي هادي بيان سور شنو قلنا قلنا هنا كتكون بيان سور هاد لانكلينيزون ان لا بونت كتكون كبيره إذن الكوفيسيون ديكتور ديال هاد لا طونجونت هذا ا تيغا زيرو غتكون هي الكبيره فيهم إذن امتى غتكون دي اي سور دي تي ماكسيمال غتكون ماكسيمال ا تي ايغا زيرو يعني ملي غتكون هي الكوفيسيون ديكتور ديال لا طونجونت ا تي ايغا بيان سور زيرو دونك دي اي سور دي تي غتكون ماكسيمال ا تي ايغا زيرو رد معايا البال هنا واحد المساله رد معايا بيان سور البال واحد المساله هنا إذن قلنا دي اي سور دي تي غتكون ماكسيمال ا تي ايغا زيرو يعني غتكون هي الكوفيسيون ديكتور ديال هاد لا طونجونت هذا الاول هذا شتيه واد مزيان حنا بيان سور في لو كور ديال ار سي اش بينا بينا على ان هاد الانترسيكسيون هادي هادي بين لا سامبتوت اوريزونتال وبين لا طونجونت ا تي ايغال زيرو اش كتعطيني بينا على انها بالمات بليكواسيون كارتيزيان بينا على انها هي الطو متفقين وشفنا اوتر ميثود هو انني نمشي ندير ليكواسيون ديال هذا ياك درنا شي بالنسبه لينيرجي نمشي بيان سور نكتب ليكواسيون ديال هذا اللي هي بيان سور اون فونكسيون لينيير ونكتب ليكواسيون ديال هذا اللي هو السوليسيون ديال ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو اي وندير الديريفي ديال لي دو فونكسيون ولي دو ديريفي كيتساواو ا تي ايغال زيرو علاش لان الانترسيكسيون بين هاد لا كوب وبين هاد طونجونت ا تي ايغال زيرو ملي غادير ليغاليتي اونتر لي دو فونكسيون الديريفي ديالهم بيان سور ا تي ايغال زيرو غتلقى هاد الكروندور هذا راه هو طو غتلقى لا دات دانترسيكسيون تي هي طو ولا بيان سور كيف ما شفنا تخدم بليكواسيون كارتيزيان ديال هذا وبيان سور لا سامبتوت اوريزونتال هنا ليكواسيون ديالو Y كتساوي E max بيان سور هادشي دوينا عليه ما نعاودش ندوي عليه اوتر فوا دونك شنو هادي هادي هي طو دونك اللي عندك انا هنا غنرسم لك غير هذا هاو هذا لا طونجون ا تيغا زيرو هو هاد اش عندك هنا عندك هنا E max اش عندك هنا عندك هنا طو جو كخوا هادشي راه كلير غتقول لي اي هنا اش كتساوي سي فونكسيون لينيير غتقول لي اي اش كتساوي كتساوي كا فوا تي ولا ا فوا تي دبر راسك بيان اش غتقول ليا غتقول ليا كا كتساوي غناخذ هاد البوان نسميها ا باغ اكزومبل شنو هما لي كوردوني ديالها هما طو زيد و اي ماكس ناخذ هادي بي لي كوردوني ديال هاد البوان زيرو زيرو معروف ان كا هو الديفيرونس ديال لي زيكريك على ديفيرونس ديال لي زيكس اذا تقول ليا هي اي ماكس موان زيرو على طو موان زيرو تعوض هنا اذا بيان سور كا هي اي ماكس على طو تعوض هنا تولي عندي ايش كتساوي هي اي ماكس فوالا سور طو فوا تي دونك دير لي الديريفي ديال هذا غتقول لي دي اي سور دي تي ايغال ا اي ماكس سور طو بيان سور لان الديريفي ديال كونستانت فوا فاريابل كتبقى لك كتبقى لك غير كونستانت هي اي ماكس سور طو اذا اش غنسمي هادي غنسميها دي اي سور دي تي ا تي ايغال زيرو علاش لان استعملت الكوفيسيون ديريكتور ديال لا طونجونت ا تي ايغال زيرو اذا هاد دي اي سور دي ديال من اذا هاد دي اي سور دي تي ديال من ديال لا طونجونت ا تي ايغال زيرو شقينا كتساوي اي ماكس سور طو اذا هاد اي ماكس سور طو شناهي هي دي اي سور دي تي ماكسيمال علاش لان قلنا دي اي سور دي تي في لانستون تي ايغال زيرو كتكون مالها ماكسيمال وغادي وكنقص حتى كتولي زي زيرو اذا شنو هي هادي هي دي اي سور دي تي ا تي ايغال زيرو وعقل على اشياء وهي دي اي سور دي تي مالها ماكسيمال نقدر هنا نجي نعوض نقول دي اي سور دي تي ماكس مالها هي او على ار بلس ار سور طو شنو هي ال على ار بلس ار دونك تمشي ليا هادي مع هذا ها هو اش بقات ليا بقات ليا هي او سور ال اذا اشنا هي دي اي سور دي تي ماكسيمال اللي هي دي اي
sur dt à t égale 0, راهي E sur L. هي هذه. هي E sur L. وماشي هو هذا. إلا جينا هنا. إلا جينا هنا. شنو قلنا على هذا؟ قلنا هذا هو لوردوني à l'origine. هو هذا اللي هو E sur L. وراهي دي E sur DTH ماكسيمال. مسألة أخرى. نقدر نجي هنا نعوض. شحال كتساوي إي هنا؟ هنا شحال كتساوي إي؟ غتقول لي إي كتساوي زيرو. إذا ملي كتكون عندك إي كتساوي زيرو. عوض لي هنا. عوضي هنا ملي كتكون اي كتساوي 0 واخا عندك بقى عندك دي اي سور دي تي كتساوي غتقول لي دي اي سور دي تي ا تي ايغال 0 واللي هي ا اي ايغال 0 اش كتساوي او على ال اذا اي في هاد البوان شناهي اي كتساوي 0 الى عوضنا اي ب 0 اش بقات لك هي او على ال اذا دي اي سور دي تي لوسكو اي كتساوي 0 يعني لوسكو تي كتساوي 0 حقاش اي ملي كتساوي 0 باش نجينا الاي لا كوف ديال اي ا تي ايغال 0 اش كتساوي اي اي كتساوي 0 إذا ملي كانت إي كتساوي زيرو يعني أ تي إيكال زيرو أش كتساوي دي إي سور دي تي كتساوي هي أو على إل إذا لجينا عوضنا هنا سامبلومون إي بزيرو راه غتلقى دي إي سور دي تي أ تي إيكال زيرو اللي هي أ إي إيكال زيرو هي أو على إل وبيان سور جبدناه بهاد لا ميثود هادي وبيان سور نقدر ناخد هاد لي فالور أش كيوقع الإي هنا هنا إي غادية و إل أوكمونت إل أوكمونت إل أوكمونت شناهي هادي ماشي هي إي ماكس هنا إي كتساوي زيرو وشناهي هادي هنا إي هنا هي ماكسيمال شناهي هادي هادي راه هي او على ار بلس ار اللي هي اي ماكسيمال خاص ليتيديون هنا يقدر ياناليزي لا كورب يقدر ياناليزي اي دغوات عطاه الا فهمتي في ليكزام ناسيونال لي كورب ديالك ضبطيهم ما كتبقاش مشكل بيان سور في لي كيسيون اي كيسيون كيجيك في لا كورب كتقدر تجاوب عليه فاسيل علاش لانك لا كورب فاهمو انت وعارفو ضابطو ماشي غير كتجي كتقول لي ايكواسيون ديالو هي هادي وكتبدا تقارن وكتبدا دير كومباريزون نو هادشي مزيان ولكن خصو يتبعو حوايج اخرين تكون ضابط اي حاجه في لاكوب بيان سور كدير غير ليكواسيون ديال الدروات وكتحط كومباري فتنا لك هادشي هذا كدوخ نو خصو يكون عندك بيان سور بليزيور انتربريتاسيون كتقدر انتربريتي لاكوب بلا ميثود اللي بغيتي انت دي ميثود ديفيرون علاش لانه قد ما فهمتيه قد ما اي كيسيون كيجيك تما كتجاوب عليه فاسيلمون بيان سور انا هنا عطيتك ايشونتيون وتقدر هاد القضيه ديرها سوا بالنسبه للاو ار ليكواسيون ديفيرونسيال اللي غنلقاوها بالنسبه للاو ار ولا بالنسبه للاو بي يبقى عندك نفس البرينسيپ بيان سور تقدر تعتمد عليه في اي كا تحتي فيها باسون ماتنو ليكواسيون ديفيرونسيال اون فونكسيون دو ار اي اون فونكسيون دو او بي بيان سور ديما ليكواسيون ديفيرونسيال كندير لا لوا دي مايل وبيان لا لوا داديفيتي ماتنو نمشي نقلب على او ار دونك عندي توجور او ار عندي توجور او ار بلس او بي ايغال بيان سور E, UR bien sûr, on va le faire, il y a UR, plus UBIRI, plus LDI sur DT égale à E. Attention, qui fait magnétique d'IMA, on va faire une bobine réelle, il y a une résistance interne. On sait que UR égale à R fois I, loi d'homme bien sûr, I, qu'est-ce que c'est, il y a UR sur R, on va faire tout le monde, il y a UR plus R, je me droit F I, je n'ai I, il y a UR. Sur R plus L D sur DT ديال I شنو هي I هي UR على R لو توش كيساوي بيان سور هو E R مالها R بارامتر يعني كونستانت خرجها من ديريفي وهنا نعمل ب UR تولي عندي UR فاكتور دو 1 بلس R على R بلس L نخرج R من ديريفي بقات لي دي UR سور DT ايغال بيان سور E بيان سور هنا واحد المقام تولي عندي هي UR plus R, R على R, plus L على R, DUR sur DT, égale bien sûr E. نضرب هادشي كامل في مقلوب ديال هذا باش تبقى لي ديما البريميتيف بوحدها. يلاه زيد سيدي نضربو فاش؟ في R على R plus R. اش غيبقى لي هنا؟ غتبقى لي UR. بلس اش غيبقى لي هنا؟ غيمشي لي هذا مع هذا اش بقات لي؟ بقات لي L على R plus R. في دي يو ار سور دي تي ايغال هاد الكروندو مضروب هادشي هذا هو او ار على ار بلس ار وهادي بيان سور هي ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو يو ار شنو هو الكروندور بين هو يو ار ماكس غنجي نعوض هنا يو ار بيو ار ماكس وهنا يو ار بيو ار ماكس هنا بيان سور تولي عندي يو ار ماكس ولا يو ار زيرو ولا يو ار بي دبر راسها دونك يو ار ماكس بلس ال على ار بلس ار D sur DT ديال UR max égal à ER على R plus R. UR max مالها constante. أي grandeur qui est le maximum ديالو constante. هي هي هي.
كونستانت. زيد سيدي دونك ديريفي ديالها غيساوي 0. دونك ديريفي ديالها غيساوي 0 بقات لي اش؟ بقات لي او ار ماكس. بقات لي او ار ماكس شنو هي؟ هي او ار على ار بلس ار. بيان سور هادشي لوجيك. علاش؟ ار اش كتساوي؟ هي ار فوا اي. اذا او ار ماكس اش غتساوي؟ هي ار فوا اي ماكس، لان او ار و اي فاريابل، ار مالها كونستانت. اذا الا قلت هنا او ار ماكس خصني نقول اي ماكس. اذا او ار ماكس هي ار فوا شنو هي اي ماكس؟ اي ماكس اللي لقيناها قبيله هي او على ار بلس ار. واد غروندوغ راه هو هذا. دونك شكون اللي كبر؟ واش او ار ماكس ولا او؟ او هي بيان سور هو لا طونسيون ديال الجينيراتور، و او ار ماكس هو لا طونسيون ماكسيمال ديال الكونديكتور اوميك. واش ممكن لا طونسيون ديال الكونديكتور اوميك يفوت لا طونسيون بيان سور ديال الجينيراتور؟ امبوسيبل. علاش؟ هو اللي كيالمونتي لو سيركوي. اذا مايمكنش انت كتالمونتا من الجينيراتور تفوت لا طونسيون ديالو، امبوسيبل. اذا او ار ماكس مالا راه انفيريور ا او. شنو هو الدليل؟ نجي هنا رد معايا البال. الا قلنا ار على ار بلس ار مالا، هادي بيان سور انفيريور ا 1. باينه هادي. علاش؟ لان بوتي ار مالا. واش عمرك شي ريزيستونس نيجاتيف؟ راه امبوسيبل. اذا ديما غتكون هادي مالا بوزيتيف. كانت صغار من واحد ولا كبر من واحد ما عنديش مشكل، تكون حتى 0.001 ما كاينش مشكل. المهم اللي كيهمني شنو هو ان هادي ماشي نيجاتيف. اذا الا قلنا ار على لاسوم ديال دو زير، كيف ما كانت لا فالور ديال ار كيكون هذا ديما غيكون هاد لاسوم كبر من هذا. اذا ار على هاد لاسوم مالو غيكون بيان سور انفيريور ا 1. ضرب كلشي في او غتولي عندي هي او في ار على ار بلس ار مالا صغر من او. وشني هادي؟ هادي راه هي او ار ماكس. اذا او ار ماكس مالا انفيريور ا او. بيان سور كيبان لينا على انه الا كانت اون بوبين ايديال شنو غتساوي بوتي ار؟ قلناها في لا سيونس اللي فاتت، اون بوبين ايديال بوتي ار كتساوي 0. الا كانت بوتي ار كتساوي 0 غتمشي ليا ار مع ار، غتبقى ليا او ار ماكس كتساوي او. اذا امتى او ار ماكس غتولي كتساوي او؟ الا كانت لا ريزيستونس انترن ديال البوبين ايكال بيان سور 0. باسون ماتنون لا ديرنييغ ايكواسيون ديفيرونسييل في لو سيركوي ديالنا اللي هي ايكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو او بي. و جوست هنا قبل ما ندوز ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو او بي، رد معايا البال. ساشون كو بريميتيف راه بوحدو مضروب في واحد، ديما هاد غروندور لا يكون هنا ياك، غادي يكون هو لا فالور ديال الفاريابل في لوريجين بيرمانون. اش كندير دابا انا هنا؟ كنحط لك اون ريغل جينيرال. اشناهو هاد غروندور؟ الا كانت بريميتيف هنا مالها، الا كانت بريميتيف بوحدها غيكون هاد غروندور هذا هو لا فالور ديال الفاريابل اللي هو او ار في هاد الحاله في الريجيم بيرمانون. الا كانت او ار في الريجيم بيرمانون ماكسيمال غيكون هذا او ار ماكس. الا كانت او ار في الريجيم بيان سور بيرمانون مينيمال غيكون هو او ار مينيمال. ولكن بصفه عامه شنو هو هذا؟ بصفه عامه هاد غروندور هذا شنو هو؟ راه هو فالور ديال الفاريابل في الريجيم بيرمانون. غير حنا في هاد لوكا ديالنا بما ان او ار كرواسونت غتكون هادي او ار ماكس. كون كانت او ار ديكرواسونت غيكون هذا مالو؟ غيكون هذا هو او ار مين. اذا دو مانيير جينيرال اشنو غنسمي هذا؟ من الافضل نسميه هو لا فالور ديال هاد الفاريابل هذا اللي كيكون عندك في ليكواسيون ديفيرونسييل في الريجيم بيرمانون. غير هنا حقاش او ار كتزاد اذا غتكون او ار ماكسيمال. اي حقاش كتزاد؟ غتكون هي اي ماكسيمال في الكا ديال ليكواسيون ديفيرونسييل اون فونكس دو اي. دابا غنشوفو او بي. دابا غنشوفو هاد الكويفيسيون اش غيمثل بالنسبه لاو بي. اذا نديرو ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو او بي. بيان باسون ماتنون ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو او بي. دونك رد معايا البال هنا. دونك بروميييرمون شنو غندير؟ بروميييرمون غندير واحد ليطاب اللي غندوز بيان سور ندخل في ليكواسيون ديفيرونسييل. ندي هاد غروندور هنا غتولي عندي او ار هي او موان او بي. اذا او ار شناهي؟ هي ار فوا اي ايكال ا او موان او بي. اذا اي اش كتساوي؟ هي او موان او بي سور ار. دونك بعد ما لقيت اي نرجع دابا ليكواسيون ديالي. او ار بلس او بي ايكال ا بيان سور او. اذا او ار هي ار في اي بلس ار اي بلس ال دي اي سور دي تي كتساوي بيان سور او. وبيان سور ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو او بي تقدر تلقاها بليزيور ميثود. انا غندير هنا بيان سور ميثود لي ميثود بيان سور اللي هما بوسيبل تلقى بهم ليكواسيون ديفيرونسييل اون فونكسيون دو او بي. دونك نعمل باي هنا اي فاكتور دو ار بلس ار زيد بلس ال دي اي سور دي تي ايكال بيان سور او. دونك نجي نعوض اي هنايا غتولي عندي ار بلس ار فاكتور دو اي هذا نقسمو هذا تولي عندي هي او
على R موان UB سور R بلس L D سور DT. ملا نعوضو هنا ما نقسموش نخلي بحال هكا تولي عندي هي ب E سور R موان UB سور R. هذه كاملة هي I. اش كتساوي؟ كتساوي بيان سور E. بيان سور نشرت شي هنا هذا في هذا غيبقى لي غير E. E على R في بوتي R دونك هي بلس E في R على R. الكروندور هذا نضرب هنا غاتشي لي R مع R بقات لي موان UB بقات لي موان UB في R على R. هذا في هذا هو هذا بيان سور زيد بلس هاد الكروندور مالو E على R كله كونستونت E على R E على R. شنو هما هادو؟ سون دي بارامتر يعني دي كونستونت. يعني مالو الديريفي ديالو غيساوي زيرو. بقات لي الفاريابل شكون هو الفاريابل؟ هو UB موان R نخرجها غتولي عندي هنا موان هاي موان L على R دي سور دي تي ديال اش ديال U B. اش كيساوي لي هادشي؟ كيساوي بيان سور E. إذا هنا عندي E هنا عندي E هادشي هنا تولي موان E. مشات لي هذا مع هذا كروندو هذا نديه هنا تيولي غتولي هادشي كامل اللي عندك هنا كيساوي موان E على R. وهنا U B اش ندير ليها؟ نعمل بها. إذا عمل ليا بموان U B هاهي موان U B فاكتور هنا بيان سور فاكتور ال 1 بيان سور فاكتور ال اش ال R سور R موان L على R D U B سور D T كتساوي قلنا هاد الكروندور يجي هنا يولي نيجاتيف موان E R على R. كلشي ضربو في موان زان واحد المقام هنا غتولي عندي هي U B وهنا R R على R بلس L على R D U B سور D T كتساوي E R على R. ضرب لي هادشي كامل هاد السطر كامل ضرب على R بلس R. مشى ليا هذا مع هذا وهذا مع هذا بقات لي هنا بقات لي U B بلس هذا مع هذا مشى بقات لي L على R بلس R D U B سور D T. وهذا مع هذا غادي يمشي غتبقى لي هذا على هذا. إذا هي E R على R بلس R. هذه إيكواسيون ديفيرونسيال أون فونكسيون دو U B. ساشون كيبان لك ديما أن هذا شناهو راه هو بيان سور طو. ديما الطو إلا كان هذا البريميتيف بوحدو ديما الطو كيكون مضروب بيان سور في الديريفي. بيان دونك شنو هو الكروندور هذا؟ هذا هو لا فالور دو U B فاش في الريجيم بيرمانون. وبما أن U B غتكون ديكخواسونت غيكون هذا مالو؟ غيكون هو U B مين. إذا كيف ما قلت لك قبيله ديما هذا شناهو؟ هو U B في الريجيم بيرمانون. علاش؟ جي عوض هنا شكون الفاريابل هنا؟ هو U B. هادشي كامل كيداير كون كون تقول لي U B لانفيني بلس L على R بلس R D سور D T ديال U B لانفيني كتساوي E R على R بلس R. U B في لانفيني كيدايرها؟ أي غروندور كيكون فاريابل ملي كيوصل لانفيني يعني ملي كيوصل لغيجيم بيرمانون شحال كيساوي؟ كيولي أون فالور كونستونت. الديريفي ديالو شحال يساوي؟ غيساوي ليا زيرو. إذن U B في لانفيني شناهي؟ هي E R على R بلس R. وبما ان لا فونكسيون كيف ما غنلقاوها ماتيماتيكمون بارلون غنلقاوها ديكخواسونت اذا هذه غتكون U B مينيمال. دونك مالوغوزمون ميتنون وصلنا لا فان ديال هاد لا سيونس هادي. نتمنى تكونوا استفدتوا من هاد لا سيونس هادي. دونك في لا سيونس بروشين غادي ندوي على لي سوليسيون دي زيكواسيون ديفيرونسيال. ما تنساوش كيف ما كنقول لكم تبارطاجيو لي فيديو مع لي زامي ديالكم باش بيان سور لا شين توصل لو ماكسيموم ديال لي ستوديون بوسيبل. وبيان سور حنا ديما بانتظار لي كومونتير ديالكم لي بيان سور كيحفزونا على المزيد والمزيد من العطاء. وبيان سور حنا غنبقاو معكم حتى لا فان ديال هاد لاني سكولير لي بيان سور بغينا نتلقاو فيها المزيد من الاخبار المفرحه ان شاء الله تعالى لا بالنسبه ليا انا ولا بالنسبه لي بارون ديالكم. دونك على المحبه نلتقي دائما والسلام عليكم ورحمه الله وبركاته.